لطيف سائين جو هڪڙو بيت آهي ته سيئي لوڙها اٿيا جني سندي ڌيء. سيئي لوڙها اٿيا جني سندي ڌيء. چي ماروئڙا فقير ڪنهن در ڊگها زار ۾. معنيٰ ان بيت ۾ هڪڙي شڪايت آهي. معنيٰ جن ماڻهن جي آسري پرگهر گهر آهي. گهر ڌڻي جي آسري، ملڪ جي حڪمرانن جي آسري. چي جن جي آسري هئاسين اهي ئي دشمن ٿي پيا. سي ئي لوڙائو ٿيا جني سندي ڌير. چي ماروئڙا فقير ڪنهن در ڏيندا دانهڙي. هي اڄوڪي معاشري ۾ هي جيڪا بي حيائي جيڪا ڦهلجي ٿي يا جيڪي ماڻهو ڦهلائين ٿا. اهي ڪير آهن؟ اهي هزارن لکن تعداد ۾ اهي ماڻهو نه آهن. اهي تمام ٿورا ماڻهو آهن ۽ ڪٿي ڪٿي ڏاڍا مجبور به آهن، ڏاڍا يرغمال به آهن. پر هڪڙي شيء ڪامن آهي، انهن ۾ ۽ سندن مالڪن ۾ جن جي حڪم تي ڪم ڪن ٿا. اهي آهن مفت خورن، هڏ حرامن، ڪم چورن، ويهي کائي ڏٺو آهي ان جي ڪري اهي سنهو پورهيو ڪري سگهندا، تڪليف انهن کان ڪانه ٿيندي. هو پنهنجا ذاتي مفاد حاصل ڪرڻ جي لاء پنهنجو پاڻ سان، قوم سان، ڌرتي سان، سڀني سان غداري ڪري سگهن ٿا. ڇو ته انهن کي جيڪي ڪجهه مال، جيڪا ملڪيت ملي آهي، جيڪا انهن کي منصب مليو آهي يا ائين کڻي چئجي جيڪي انهن کي بادشاهيون جيڪي مليون آهن، اهي سڀ ان دولت جي ڪري مليون آهن. ۽ اها دولت جيڪا آهي انهن هيٺ ڪنڌ ڪري ڪمائي. مٿان لک لطيف چئي کاء م خزان. ڏيهه ڏاڏاڻيان آيو ڏنم تنهن طعنو. پائي ويهه م پلنگي. چئي پائي ويهه م پلنگي چئي ڳچيء سر ڳانو. مٿان لڪ لطيف چئي کاء م خزانو.